سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری آشیق هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوامیزین آدی قوبا کرمی یا هیجران کرمی ده دئییرلر. کؤکوموز فا کؤکونده اولاجاق. آلت سیملریمیز تیونر ایله کؤکله‌ین عزیز دوستلار بو حالتده‌دیر. اورتا سیملر و اوست سیملر. کؤکوموز فا کؤکودور، ماهور کؤکو. باشلایاق تیکه-تیکه، قسمت-قسمت آموزشینه. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا باشلایاق آموزشه. بو چالغیسی ایدی. باشلایاق ایندی میزان به میزان و مضراب به مضراب هاوانین آموزشینه. اول میزانیمیز بو حالتده‌دیر. اوچومونجو بارماغینان فادا راست مضراب ووروروق سیملرین هامیسینا. ادامه‌ده می‌ده چپ مضراب. مضرابدان سونرا اوچومونجو بارماغا اشاره ووروروق فا پرده‌سینه، یعنی فادان سس آلیریق. بو حالتده اولور. ادامه‌ده اوست سیم دویا راست مضراب. اوچومونجو بارماغینان یئنیریک سولدا چپ مضراب. بو اول قدمی اولور. فا، می، دو، سول. کی می‌یین ده بیر دنه اشاره‌سی اولدو دئدیک. آرامین چالیم. فا، می، دو، سول کی سریعلشیر، بو جور اولور. دو لا چنگ ریتمی ایله چالینیر. فا، می، دو، سول. قدم بعدی‌سی بودور. بیر دنه می‌ده مضراب دَییر بیر لحظه، سریع فادان سس آلیریق. بورادا اصلی نوتوموز فا اولور. بو حالتده اولور. مضراب می‌ده دَییر، بلافاصله اوچومونجو بارماغینان فادان توتوروق، سس آلیریق. در واقع فا سسی اولور. سونرا اوست سیم دو. پس ایکیمینجی قدمیمیز ده اولور. در واقع فا، دو. بو می‌یی نظرده آلمیریق. می به عنوان بزکدیر بیر دنه. می‌ده بیر لحظه مضراب دَییر، سونرا فا توتوروق. بو حالتده می فا اولور در واقع، ولی فا نظرده توتوروق سولفژده. فا، دو. کل میزانی نظرده آلساق، بو جور اولدو آرامی. سولفژی اولور فا، می، دو، سول، فا، دو. بو حالتده کی بیر مقدار سریعلشیر. فا، می، دو، سول، فا، دو. ایکیمینجی میزانا کئچک، چالغیسی بو حالتده‌دیر.